پانی چڑھنے نا جڑا خطرہ ہے، او بھی اپنی جگہ موجود ہے، کیونکہ ملکی حالات ن جڑے، او تساں بہتر سمجھنے ہو کہ کیا نے۔ اسلام گڑھ آلی سائیڈ اپروں بن جڑا نا، او کافی خطرناک صورتحال وچ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 9 مئی 2025 اور جمعے نا دن، اور ماڑے جتنے بھی یوٹیوب فیملی ممبر ہو، ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ مکی لازمی یاد رکھے۔ تے اج نا ولاگ جناب رٹھوعہ ہریام برج لیٹسٹ اپڈیٹ جیڑی ہے، او تساں نال شیئر کرساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا۔ تساں کی میں اوور آل ویو دسی رہیا کہ اتھے کیا صورتحال ہے اس ٹائم۔ پانی نی تساں صورتحال تکی سکنے ہو کہ تقریباً مائنر جا جڑا نا او اوپر آیا ہوا ہے۔ اس سائیڈوں ٹاپ اپر جڑا او بالکل خاموشی ہے اج بھی۔ جس طرح میں کل تساں کی ٹاپ اپر ویو تکایا سی، سیم اوہے صورتحال ہے۔ اور ورکنگ ہوئی رہی ہے، صرف جڑا آخری پلر ہے، اس نے اپر جڑا کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے، اس نے اپر او تساں کی میں کولو جائی کے بھی دسنا وا۔ اور اس سائیڈوں ایک کیبل آئی رہی ہے، جڑی لوہے نے پلر نال بنی ہوئی ہے، اور اس کی بالکل ایسے کہانی کہنا اتھے اینڈ ہوئی رہی ہے۔ اچھا، ہن جلنے آں تساں کی کول، تے تساں کی دسنے آں، اے کیبل نی جڑی ہے نا، سپورٹ بھی دتی ہوئی ہے اس بڑے پلر کی، لوہے نے کی۔ تے باقی جڑی صورتحال ہے نا، اگے جلی کے تساں نال ڈسکس کرنے آں۔ تے باقی جڑی بننے نی کیا کنڈیشن ہے، او بھی تساں کی میں کولو جائی کے دسنا۔ لوہے نے جڑے پلر لائے نے، انہاں کی سپورٹ دینے واسطے اس سائیڈوں تساں کی دو تاراں نظر آئی رہیاں ہوسن، اس سائیڈ اچھنیاں، اور اے تکنے پے او موٹیاں تاراں لوہے نیاں، اور اس کی یعنی کہ اس جگہ پر کنکریٹ پائی ہے، پارلی سائیڈ بھی اور اس سائیڈ بھی، اور اس نے اندر اے تکنے پے او بڑا سریا ہوا ہے، اس نے نال اسی یعنی کہ ٹائٹ کیتا ہوا ہے۔ تاراں تساں تکی سکنے ہو کتنیاں موٹیاں لوہے نیاں تاراں ن، اور اس کی پھر مڑی کے ٹائٹ کری کے نا، تے اس کی سپورٹ دتی ہے جڑا لوہے نا پلر ہے۔ اے تکنے پے او۔ آخری پلر نے سائیڈاں پر جڑا بن سی، او تساں کی میں کمپلیٹ دسنا وا۔ اندر آلی سائیڈ اپروں وی کافی زیادہ جڑا ہے نا، او ہائٹ بنی گئی ہے۔ پہلے تاں بالکل بیس ہے جڑا، اس نے لیول اپر سی، اور باہر آلی سائیڈ وی پانی نی جڑی ہے نا ہائٹ، او کافی زیادہ اوپر رہی گئی ہے۔ اے تکنے پے او۔ اے سائیڈ تھوڑی جی ڈاؤن رہی گئی ہے، لیکن پارلی سائیڈ جڑی ہے نا، او اس نے تو بھی اچی کر چھوڑی ہے۔ اے تکو۔ اتھوں میں تساں کی اسلام گڑھ آلی سائیڈ نا اگر ویو کرانا تاں تساں سامنے تکنے پے ہو کہ جیڑا بن ہے نا، اس کی نیچے آلی سائیڈ اپروں بہت زیادہ مٹی جیڑی ہے نا، اس نی او نکلی گئی ہے۔ پانی جیڑا پریشر نال لگنا رہیا، کیونکہ پچھلے دناں چ بارشاں وی رہیاں دو دن، اور ہوا جیڑی ہے نا، او بہت زیادہ تیز سی، اور تساں کی واضح نظر آئی رہیا ہوا کہ کتنا زیادہ جیڑا نا او بن نیچے تو جیڑا او سرکی گیا ہوا، کیونکہ تازی مٹی سی تے جیڑا پریشر نال پانی لگنا رہیا نا، تو او کافی زیادہ جیڑا پانی ہے اس نے اندر لا گیا ہوا ہے۔ ٹاپ آلی سائیڈ اپروں تے مٹی کھلتی وی ہے، لیکن اندروں جیڑا نا او بن، اس نے اندر پانی جائی رہیا ہوا ہے۔ تے اے کافی جیڑا نا ہن جیڑی صورتحال خراب نظر آئی رہی ہے۔ اگر پانی نی رفتار چ اضافہ ہویا یا مزید پانی پریشر نال اس جگہ چ بجیا تے اے بن جیڑا نا اتھوں بہوں ڈینجرس کنڈیشن وچ ہے۔ اے تساں تکنے پے ہو آخری پلر۔ اس نا جیڑا پہلا سٹیپ سی او مکمل ہوئی چکیا سی، اور دوسرا سٹیپ ہے جیڑا اس نے اپر وی کنکریٹ پروسیس مکمل ہوئی چکیا، اس نے اپر وی جیڑا نا شٹرنگ لائی چھوڑی ہے، اور تیسرا جیڑا سٹیپ ہے اس نے جیڑے رنگ پروسیس ہن او تقریباً مکمل ہوئی چکے ہن۔ اس طرح سارا ورک جیڑا او اسے پر ہوئی رہیا ہوا ہے۔ کافی زیادہ تعداد وچ جیڑی ہے نا لیبر اس نیاں چواں سائیڈاں پر لگی ہے۔ سیکنڈ سٹیپ نی جیڑی شٹرنگ ہے نا، اس کی کھولن لگے ہوئے ہن اور اس کی جیڑا نا ٹاپ اپر کھڑسن۔ کرین ہے جیڑی او آخری پلر نی بیس پر آئی گئی ہے اور اتھوں اس نے نال سپورٹ نال جیڑا نا اے شٹرنگ جیڑی ہے اے تیسرے سٹیپ وچ جیڑا او فائنل کرسن، کیونکہ کافی ہیوی شٹرنگ ہے۔ اور سامنے تساں تکنے پے ہونا کہ اپروں کھولی کے جس لے اپروں انہاں لائی ہے او بالکل نیچے بالکل زمین پر آئی گئی ہے۔ اور اس کرین نی مدد نال اے جیڑی شٹرنگ ہے نا اس کی ہک کرسن اور اس کی جیڑا نا اوپر تیسرے سٹیپ وچ جیڑا نا او فائنل کرسن۔ اس سائیڈ تساں تکنے پے ہو کہ ٹاپ تک جیڑا نا او لیبر ہر سٹیپ وچ لگی ہوئی ہے۔ ایک بندہ اپروں تکنے پے، اے تکو ساں اپروں ٹاپ اپروں جیڑا نا او رنگ پانا ہے پیا۔ اور او تکو۔ مشین نال جتنے وی ڈھیر پے سن، او سارے بالکل مٹی لیول کری چھوڑی ہے۔ اور ہن جیڑا نا اگلا ڈمپر پھر جائی رہیا وے، بالکل اینڈ پر جائی کے نا تاں مٹی سٹسن۔ اس سائیڈ جیڑا نا او ہائٹ تھوڑی زیادہ وے، اور اینڈ اپروں جیڑا نا جتھا تساں کی کرین کھڑی نظر آئی رہی ہے، اس نے اوپر جیڑا نا ہن تھوڑی ہائٹ جیڑی ہے نا او لو ہے، اور اس نے برابر کرسن سارا ہے۔ میرپور آلی سائیڈ پر بن جیڑا اونچا کرنے نا جیڑا پروسیس ہے، او سٹل چلن لگیا ہوا ہے اور کنٹینیو۔ اور جس طرح اسلام گڑھ سائیڈ پر بن اونچا کیتا سی، اوہ سیم پروسیس جیڑا او اس سائیڈ ہوئی رہیا ہوا ہے۔ کیونکہ پانی نی رفتار جیڑی ہے، او کافی تیز ہوئی گئی ہے، اور جیڑا پہلا اس طرح بن سی نا، اس کی کراس کری آیا ہوا پانی۔ ہن جیڑا ٹاپ والا جیڑا بن ہے، اسے اس بیس کی جیڑا نا، او بچایا ہوا پانی تو۔ پانی چڑھنے نا جیہڑا خطرہ ہے، او وی اپنی جگہ موجود ہے، کیونکہ ملکی حالات ن جیہڑے، او تساں بہتر سمجھنے ہو کہ کیا ن، اور ایسا ساڑا دشمن ہے کہ دسنا کچھ ہے اور کرنا کچھ ہے۔ جی جناب، میرپور والی سائیڈ نی صورتحال تساں تکی ہے، اور ہن جائی رہیا میں تساں کی لئی کے اسلام گڑھ سائیڈ، اور رستے تساں کی بوٹ نی سیر وی کرواساں، اور پانیاں نی صورتحال کیا ہے، او وی تساں نال جناب شیئر کرساں، اور اسلام گڑھ سائیڈ نی صورتحال جیہڑی ہے نا، او وی ساری تساں نال شیئر کرنے آں۔ اے ہن میں آئی گیا واں بالکل پانیاں نے کول۔ اے تکنے پیو، کل ایہہ جیہڑی جگہ نا، اس جگہ چ پانی کونی سی، اج اس سائیڈ وی جیہڑا نا پانی فل ہوئی گیا ہوا ہے۔ بوٹ جیہڑی ہے نا، اس پاس آئی گئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ پکائی دی مچھلی؟ کیوں؟ ہیں؟ کیوں نہیں پکائی؟ میں ڈیکدا رہیا، میں کہ مینوں بلائے گا، مچھی پکی ہے تے میں آ کے کھاواں۔ ہیں؟ بلیاں نے گوا دتی؟ بلیاں ہیں اتھے؟ ہاں، بڑا ثواب کمائی فیر بلیاں نوں کھلائی آ۔ انجن سٹارٹ ہو گیا ہوا ہے اور اج جیہڑا نا شکاری صاحب وی ساڈے نال جا رہے نے اسلام گڑھ سائیڈ۔ اے تساں تکنے پیو جیہڑا میں ٹاپ اپروں تساں کی بن دسیا سی، اس نی کنڈیشن تساں ہن بالکل کولوں تکنے پیو۔ کریکنگ وی تساں کی نظر آئی رہی ہے، اے تکو سامنے۔ جتنا وی بن ہے نا، اے سارے نی بیس ہے نا جیہڑی، او ساری کٹن گئی ہے اور پانی پریشر نال لگنے نی وجہ تو نا، اے اگر خدا نخواستہ اپروں مٹی سرکنی شروع ہوئی تاں اے سارا بن جیہڑا نا او بہی جاسی۔ باقی اس سائیڈ تساں وزٹ کرنے پیو کہ جیہڑی تیسری سائیڈ ہے نا اس پلر نی، او میں تساں کی اتھی نیوز دئی چھوڑنا، او وی مکمل ہوئی چکی ہے۔ اور سیم جیہڑی میرپور والی سائیڈ جیہڑی صورتحال ہے، او اتھا بنتی ہوئی ہے، کمپلیٹ کر چھوڑیا ہوا ہے۔ اوپر ٹاپ اپر جیہڑے گاڈر سن نا، او وی لائی چھوڑے نے۔ اے تکنے پے تساں ویو۔ جی جناب، جیسے ہی میں اسلام گڑھ والی سائیڈ اپر پہنچیا تے بارش جیہڑی ہے نا، او وی سٹارٹ ہوئی چکی ہے۔ ہن تکنے آں کہ واپس جیہڑا او خیری میری پہنچی سکساں میرپور والی سائیڈ اپر یا نہیں۔ اے ہن اسلام گڑھ سائیڈ میں پہنچی آیا تے تساں کی اک نیوز جیہڑی او تاں میں تساں کی رستے چ ہی دئی چھوڑی ہے کہ جیہڑا گاڈر والا پروسیس ہے او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ باقی تکنے آں کہ بیس وچ کیا صورتحال ہے۔ فائنلی تساں ویو تکنے پیو اسلام گڑھ سائیڈ، اور اے سامنے جناب ورک ہوئی رہیا ہوا ہے اتھے سارا۔ مٹی جیہڑی ہے نا اس بن نے اندر باہر ہن پانے پے۔ اے تکنے پیو سامنے، اے ہن ہی سٹارٹ کیتا ہوا ہے، کیونکہ باہر والی سائیڈوں جیہڑا نا، جس طرح میں تساں کی صورتحال دسی ہے، ہن اندر والی سائیڈوں اسی مزید مٹی پان لگے۔ اچھا، ہن میں تساں کی جیہڑا نا بن نی تھوڑی اس سائیڈوں کولوں تساں کی میں صورتحال دساں۔ اندر آلی سائیڈ وی میں تساں کی دسنا کہ اندر آلی سائیڈ اپروں جیہڑا نا او سرکنا شروع ہوئی گیا ہوا بن۔ باہروں تاں تساں کی دوروں ساری صورتحال میں دسی ہے۔ تے تکنے پیو نا، کافی زیادہ ادھروں جیہڑا نا گہرائی ہوئی گئی ہے اور اپر آلی سائیڈ اپروں مٹی جیہڑی ہے نا او پئی ہوئی ہے۔ اے تکو۔ اے تساں تکی ہے باہرنی سائیڈوں صورتحال، اور اندر آلی سائیڈ وی تساں تکی کنو کہ پانی جیڑا نا، اس جگہ تو وی پانی آیا ہوا اندر، اے تکنے پے او۔ اور جیڑی اگے او لائن ہے نا، اے آلی لائن، اس لائن چ وی تکو۔ اور اے پانی جیڑا نا ہلکا ہلکا جیڑا سرکنا رہیا ہوا ہے، اس جگہ تک پانی جمع ہوئی گیا ہوا ہے۔ اور او اگلی جگہ اتھا وی ساری جیڑی ہے نا نمی آئی ہوئی ہے۔ اس سائیڈ ہن اپروں مٹی چائی کے تے اس بن نے ہن اندر وار سٹن لگے ہوئے نے۔ اسلام گڑھ سائیڈ وی سیم اوہی جیڑا نا صورتحال ہے کمے نی، جس طرح میرپور آلی سائیڈ پر ہے۔ جیڑا بیس ہے، اس نے اوپر جیڑا آخری پلر ہے، اس نی جیڑی ہے نا، او شٹرنگ جیڑی ہے ہون لگی ہوئی ہے نیکسٹ سٹیپ نی۔ اور اسے طرح ایہا ورک جیڑا وے نا اسلام گڑھ آلی سائیڈ پر رہی گیا۔ باقی یہ ٹاپ جس طرح کہ میں تساں کی دسیا ہوا ہے کہ او فائنل ہوئی چکیا ہوا ہے، جس طرح سیم میرپور آلی سائیڈ پر جیڑی صورتحال ہے، اس طرح اوپر گارڈر پائی چھوڑن اور باقی اگے جیڑیاں لوہے نیاں چادراں وغیرہ اچھسن، او بعد وچ او چانس ہین، تقریباً ہوئی سکنا کہ اج شامی یا کل صبح نا چادراں پہنچی اچھسن۔ پھر اس نے اپر جیڑا نا اگلا سٹیپ کم نا شروع ہوسی۔ فی الحال میرپور اور اسلام گڑھ سائیڈ سیم ورک جیڑا نا او بیلنس ہوئی گیا ہوا ہے، حالانکہ اسلام گڑھ سائیڈ جیڑا نا بہت زیادہ کم او بیک اپر سی، لیکن بہت تیز کم کیتا نے، اس وجہ تو جیڑا نا کم جیڑا او بیلنس ہوئی چکیا ہوا ہے۔ اور اس لے جیڑا آخری پلر ہے اس نی سائیڈاں پر کنکریٹ پروسیس جیڑا نا او مکمل ہوسی بالکل ٹاپ تک، اور پھر جیڑا نا اس نے اوپر والا کم جیڑا او سٹارٹ ہوئی جاسی۔ اے ساری اپڈیٹ تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نی۔ اج نی تازہ ترین جیڑی اپڈیٹ ہے او میں تساں نال شیئر کیتی ہے کہ اسلام گڑھ آلی سائیڈ نا جیڑا بن بنتے ہے نا، اس کی کافی زیادہ خطرہ ہے، کسا ٹائم ہی جیڑا نا اے چھٹی کری سکنا ہے، کیونکہ اس نی کنڈیشن جیڑی ہے نا، باہر باروں میں پہلے تساں کی دسیا سی، لیکن جس لے میں ادھروں اندر آلی سائیڈ اپروں تکیا ہوا ہے کہ اس سائیڈ جیڑی اس نی صورتحال ہے، او کافی زیادہ خراب ہے۔ میرپور آلی سائیڈ پر جیڑا بن ہے نا، او سیف ہے، کیاں کہ او ہن بننا سٹارٹ ہویا ہوا ہے، اور اے بن جیڑا نا، اے پہلے نا بنتے سی، اس وجہ تو او آلی سائیڈ جیڑی ہے نا، بالکل اجے صاف ہے۔ اس نے اندر پانی نی وجہ تو جیڑا نا بن نے اندر جیڑا کٹ ہن او نہیں پے۔ فی الحال اس کی بھی مزید اونچا کری رہن۔ اور پانی نا لیول ہے جیڑا او ڈے بائی ڈے جیڑا او ودھی رہیا ہوا ہے۔ اور جیڑی ملکی صورتحال ہے اس نے وچ کچھ بھی امید کیتی جائی سکنی ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ ماڑی ویڈیو کی تساں لائک کر چھوڑو، اور ماڑے چینل پر اگر نویں ہو تاں پلیز ماڑے چینل کی سبسکرائب کر چھوڑو۔ تاں اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔